والمعن غالي. ماخذ حقه بحب خشوم، ماخذ حقه بدق خشوم، ورد العلم عني لا ترد العلم. السلام عليكم ورحمة الله وبركاته. من قلب الحدث السلام مول. طبعا المصري كان غلطان 100%، تهجم على الفتاة وبنفس الوقت سب الشعب السعودي، وبنفس الوقت تلفظ كلمات بذيئة. طبعا فزعنا له وقفنا معه، لكن جاء وسبنا بكلمات غير لائقة. شكرا لشباب الوطن الشعب السعودي. قلب الحدث.